کمال الی عرش العلیٰ۔ دینی دنیاوی پریشانیاں اللہ دور کرے۔ اللہ تعالیٰ ہر مسلمان کوں نبی سائیں دا سچے معنی غلام چا بݨاوے۔ جیویں اڄ کٹھے ٻیٹھوں تے اللہ تعالیٰ تہاکوں ساکوں قیامت والے ݙینہوار وی ایویں کٹھے نبی سائیں دے جھنڈے تلے چا اٹھاوے۔ زور دا آکھو چا آمین۔ میݙے ذمے وی تقریباً مضمون اوہو لائنے، میرا شریف والا آکھو نا سبحان اللہ۔ مولانا وی بیان کیتے، ماشاءاللہ، میں وی انہاں دے حکم دی تعمیل کریندے ہوئیں، خاص کر کیسٹ والے حضرات او وی مجبور کریندن جو اسیں مہربانی کرائے، معراج دا واقعہ انہیں کیسٹ کرݨی ہوندی ہے۔ دعا فرمیسو چا، اللہ تعالیٰ میکوں حق آکھݨ دی توفیق تے ݙیوے۔ زور دا آکھو چا آمین۔ اللہ تعالیٰ میکوں سمجھا سکݨ دی، اللہ سائیں تہاکوں سمجھݨ دی وی توفیق عطا فرماوے۔ اور جو ایں آیت دا مفہوم ہے، مطلوب ہے، اللہ تعالیٰ میکوں وی، تہاکوں وی ایندے تے عمل کرݨ دی وی توفیق عطا فرماوے۔ معراج شریف بڑا لمبا چوڑا واقعہ ہے۔ پہلی بات، معراج دی تاریخ بھی کیڑھے مہینے وچ تے کیڑھے سال وچ نبی سائیں کوں معراج تھیا، اے پہلی بات۔ دوسری بات، اللہ دے نبی علیہ السلام کوں معراج کیوں تھئے؟ تیسری بات، معراج تھئے تاں زمین تے کیوں نہیں تھیا، آسماناں تے کیوں تھئے؟ ڳالھ سمجھدے ٻیٹھو مارکا؟ چوتھی بات، مقام معراج، معراج نبی سائیں کوں کتھوں تھئے، کیڑھی جگہ کولوں تھئے؟ ڳالھ سمجھدے ٻیٹھو مارکا؟ تے پنجویں بات ہے واقعہ معراج، کہ حضور علیہ السلام دا اول توں گھن کے آخر تک معراج دا واقعہ۔ اے پنج باتاں ہن، انشاءاللہ تعالیٰ اللہ سئیں فرصت چا ݙتی، انشاءاللہ بیان چا کریسوں، دعا چا کریسو، اللہ تعالیٰ تہاکوں ساکوں وی نبی سئیں جیڑھا تحفہ گھنن معراج دا، اللہ اوندے تے وی عمل دی توفیق عطا فرمائے۔ پہلی بات ہے معراج دی تاریخ، کیڑھا سال ہا معراج دا؟ معراج دی تاریخ ہے 26 رجب، 27 دی رات۔ سال کیڑھا ہا؟ اگرچہ کجھ اختلاف ہے، لیکن سیرت المصطفیٰ مولانا محمد ادریس کاندھلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے بیان فرمائے کہ 10واں سال نبی سئیں دا گزریا، 10 سال نبوت دے اعلان کیتے ہوئے کوں گزر ڳئے ہن، تے اوندے بعد اللہ دے پاک پیغمبر کوں معراج تھیا، یعنی 11ویں سال۔ ڳالھ سمجھ ٻیٹھو مارکا؟ 10 سال تھی ڳئے ہن نبی سئیں کوں نبوت دا اعلان کیتے۔ ایندا معنی اے نہ سمجھائے جو نبی کوں نبوت وی 40 سال توں بعد ملی آ۔ کو نہ، نہ، ساݙا عقیدہ اے کائنی، ساݙا عقیدہ ہے، اللہ دی قسم ہے، آدم علیہ السلام حالی اللہ نے بݨایا وی کائنا ہا، آکھو محمد کریم اوں ویلے وی اللہ دا نبی ہا پیا۔ حلیمہ دا ٻکراں کھڑا چریندا ہا تاں وی نبی ہا، آمنہ دی گود اچ ٻیٹھا ہا تاں وی، دودھ پیندا ٻیٹھے تاں وی ہا، نبی ہا۔ صرف نبی نہیں بلکہ محمد رسول اللہ خاتم النبیین ہا۔ البتہ نبوت دا اعلان اللہ کریم دے پیغمبر نے 40 سال دی عمر تھئی تے نبی سئیں نبوت دا اعلان کیتا۔ ڳالھ سمجھ ٻیٹھو مارکا؟ اعلان کرݨ توں بعد 10 سال گزر ڳئے۔ کتنی مارکا؟ تے 10واں سال ہا نبی سئیں دی مونجھ دا سال، نبی سئیں دی پریشانی دا سال۔ نبی سئیں بڑے مغموم تھی ڳئے، بڑے پریشان تھی ڳئے۔ اور اوں 10ویں سال کوں عربی اچ آہدن عام الحزن، نبی سئیں دی مونجھ دا سال۔ او وجہ کیا بݨی مارکا؟ ہک وجہ تاں اے بݨی جو نبی سئیں دی پہلی بیوی، جنہیں وچوں نبی سئیں دی اولاد حضرت خدیجہ، مئی سئیݨ فوت تھی ڳئی۔ مئی سئیݨ کیا تھی ڳئی مارکا؟ ہک تاں نبی سئیں کوں اے مونجھ ہئی جو حضرت خدیجہ نے اسلام وچ ٻہوں وݙا کم کیتا ہا، جو کجھ مال ہا سب کجھ محمد کوں قربان کر ݙتا ہا۔ اللہ اللہ، نبی سئیں دا بڑا تعاون کیتا۔ حضور سئیں جو نبوت دا اعلان کیتے، عورتاں وچوں سب توں پہلے ایہا مئی خدیجہ ہے جیں سب توں پہلے نبی تے کلمہ پڑھیا۔ وفادار بیوی ہئی، نبی سئیں کوں کݙہیں بھلدی وی نہ ہئی۔ ہک دفعہ حضور سئیں دی سالی مئی حال اوندا ناں ہا، آئی جو سہی تے ٻولݨ پئی، نبی دے اکھاں وچوں ہنجوں آ ڳیاں۔ نبی اپݨی گھر والی، فرمائے نے، میکوں اپݨی سالی دی زبان سݨ کے، اللہ اللہ، میکوں خدیجہ دیاں ڳالھیں یاد پئی آندین۔ حضرت عائشہ صدیقہ رشک کریندی، رشک۔ ہیں سئیاں، اڄݨ توڑیں خدیجہ تہاکوں نہیں پئی بھلدی۔ بڑی وفادار بیوی ہئی، او فوت تھی ڳئی، وقت نہیں میں اوندی تفصیل بیان کراں ہا۔ اللہ اللہ، ہک تاں نبی سئیں کوں گھر والی دی مونجھ، فوت تھی ڳئی، چھوٹی چھوٹی اولاد چھوڑ ڳئی۔ اللہ اللہ، نبی سئیں کوں ہک تاں اے مونجھ ہئی۔ ول کجھ عرصہ گزریا، نبی سئیں دا چاچا ہی فوت تھی ڳیا، ابو طالب۔ او حضرت ابو طالب ڄاݨدے نا معرکہ؟ او وی نبی سئیں کوں مونجھ تھی ڳئی۔ اللہ اللہ، ول اے وی مونجھ تھئی، جیڑھے ویلے نبی علیہ السلام ݙٹھا چاچے کوں فوت تھیندا، نبی سئیں نال ونڄ ٻیٹھے، فرمائے نے، وے چاچا، تیں میݙی وݙی خدمت کیتی ہے۔ شعب ابی طالب وچ میݙے نال رہ ڳئیں، 3 سال لوکاں نے ٹکر پاݨی بند کر ݙتا، روٹی نہیں وے ݙے سڳدے، پاݨی نہیں وے پہنچا سڳدے، کوئی بندہ مل نہیں سڳدا، ملاقات نہیں کر سڳدا۔ جیویں اڄ کل اساں مولوی ڈھکیندوں پچھے، ملاقات ہی حکومت نہیں کرݨ ݙیندی۔ جو وݙے ڈکیت ہے مولوی، ایویں نا بھلا معرکہ۔ چوریں کوں نہ پکڑیسن، ڈاکویں کوں نہ پکڑیسن، مولوی آ ونڄے پچھے ݙکھائے، اللہ معاف فرمائے، پچھے چھٹی تھی ونڄے پولیس۔ چار چار ویگناں بھر ڳیا، اوݙوں ولا، اوݙوں ولا۔ مولوی عبدالعزیز صاحب کوں پکڑݨ پن، اللہ معاف فرماوے، 12 ٹرک فوج بھیڄے نے۔ مسیت اچ، اللہ اللہ، او مسیت اچ ٻیٹھے تھیا، 12 ٹرک فوج ڳئی کھڑی، جو ساکوں خطرہ ہے مولوی کوں، اللہ معاف فرماوے۔ اے تاں انشاءاللہ قبراں آسن تے پتہ لڳسن۔ ساݙے پاس ہک جائے پل فاروق آباد، اللہ اللہ، قرآن سامݨے، 13 سال دا ٻال قرآن ٻیٹھا پڑھدا، پولیس جتے سمیت مسیت اچ وڑ آئی ہے، آکھنے توں تاں بم لکائی ٻیٹھا ہیں، توں پکڑی۔ دعا کرو اللہ ہنائیں کوں ہدایت ݙیوے۔ ݙیوے کہ نہ ݙیوے معرکہ؟ ایویں نا بھلا معرکہ۔ اللہ ݙیوݨے کہ نہ ݙیوݨے ہدایت؟ انشاءاللہ تاں قیامت آسی تے پتہ لڳسی۔ اللہ اللہ، جو قرآن والے نا، اللہ فرمیسی، توں آہدا ہاویں جو میݙی مجبوری ہے، میݙی نوکری ویندی۔ اللہ جو ہݨ میݙی وی مجبوری ہے، تیں قرآن والے کوں تنگ کیتا، جا دفع تھی جہنم سڑ۔ اوں ویلے عذر پیش کرائے اللہ دے سامݨے۔ وی سی آر کھلے پن، بساں وچ ٹی ویاں لڳیاں پن، ڈش انٹینے لڳے پن۔ جناب اللہ، وی سی آر چلدے پن، ٹریکٹراں دے کول ساری رات ملنگ بھونکدا پئے، نصیبو لال بھونکدی پئی، اللہ معاف فرماوے۔ ننگے ناچ تھیندے پن، سازاں تے جھمراں، تاڑیاں، موویاں، فلماں، ہر شے بݨدا پن۔ کوئی پابندی کائنی۔ جمعہ نماز پڑھدوں، بازار اچ وݙے وݙے ڈیگ چلدے پن، نماز نہیں تھیندی ساݙی۔ اللہ اللہ، کوئی کائنی، لیکن اگر ہے تاں اللہ دے قرآن تے پابندی ہے۔ انگریز کولوں وی، دنیا دی انگریز آہدا ہا، میݙے کولوں پہلے پچھو، درخواست ݙیو، ولا قرآن پڑھائے، ول مولوی دا وعظ سݨائے۔ اساں کہیا چلو میاں پاکستان بݨ ویسی، لا الہ الا اللہ۔ ہݨ لا الہ الا اللہ والے سارے ڈھکیندے پئے، سارے دہشت گرد۔ ݙاڑھیاں والے، جیڑھا ݙاڑھی رکھے، جرم ہے ݙاڑھی رکھݨ۔ اے قیامت جہاں پتہ لڳسی۔ اللہ اللہ، جیڑھے جو ݙاڑھی مون ونڄ کھڑسے نا اللہ دے سامݨے، اللہ جی پہلے چہرہ تاں ملا میرے سوہݨے نبی سئیں دے نال۔ اللہ اللہ۔ عورت اللہ دی قسم، کنجری جو ہے نا، کنجری، اوہا کنگھی ݙیوے تاں سر دے والیں کوں ہے لکا سٹیندی ہے۔ توں تاں ݙاڑھا منا کے روڑی تے سٹیندی، کتے کھڑے لڳے۔ اڄاں دی نبی دی شفاعت تھیسی۔ دعا کرو اللہ تعالیٰ ہر کہیں کوں ہدایت ݙیوے۔ ݙیوے کہ نہ ݙیوے معرکہ؟ خیر، میں ٻیٹھا بیان کرنا، اللہ دا نبی۔ جلے چاچا فوت تھیوݨ پئے، نبی سئیں سوچے، یار، ایندے وݙے احسان ہن، تے ونڄاں چاچے کوں آکھاں، متاں کلمہ پڑھے چا۔ ݙیکھو نبی کتنا خیر خواہ ہے۔ نبی نال آن ٻیٹھے سرہاݨے کوں، وے چاچا، وے تیرے وݙے احسان ہن وے۔ اللہ اللہ، لوگ آہدن جلے میں توحید بیان کرنم، اللہ دی ربوبیت، لوگ آہدن یار ہیں چاچے دا منہ مریندے، وگرنہ محمد کریم کیا ہے۔ اللہ اللہ، وے چاچا میں تاں تیݙی تݙ تے قرآن زور دا پڑھدا ہم۔ تیݙی تݙ تے میں تاں توحید بیان کریندا ہم، وگرنہ لوگ تاں میکوں کھاوݨ کیتے تیار ہوندے ہن۔ ایں وقت دی جناب حکومت ہووے تاں نبی کوں آکھے دہشت گرد ہے۔ آکھے نا کہ نہ آکھے؟ ہاں، اوں ویلے نبی کوں آکھدے پئے۔ خیر، بہرحال، میں ڈھیر ڳالھ نہیں کریندا، ول حالات خراب تھی ونڄن، دعا کرو، مولوی تے اونویں پریشانیاں ودن۔ انشاءاللہ تعالیٰ اساں او مولوی انشاءاللہ دٻدے نہیں سے، انشاءاللہ انہاں کولوں۔ ساݙا انگریز کجھ نہیں کر سڳیا، اے شودے کیا ہن بیچارے، تاں کوئی شے کائنی، کݨا ہی کائنی، اللہ دی قسم ہے۔ تے اساں شہادت سمجھدے ہیں، اللہ شہادت دی موت ݙیوے چا۔ اللہ اللہ، ساݙے اعظم طارق شہید ݙیکھو، اللہ 7 سال دے جیل کٹی، مولوی حق، ساݙا تاں کم ہی ایہو قربانیاں ݙیوݨ ہے۔ انشاءاللہ ݙیندے رہسوں۔ پاکستان کوں وی اساں بݨائے سے۔ سن 1857 پڑھ کے ݙیکھو، علماء دی مہربانی ہے کہ پکی پکائی ہناں کوں مل ڳئی ہے۔ اے ایئر کنڈیشن ٻہݨ والے ٻوٹیں دی جناب لا سرکار، اللہ اللہ، فوجاں سرکار، ہناں کوں کیا پتہ پاکستان کیڑھے قربانیں نال ہے۔ اے تاں انہاں شودیں کول پچھو۔ اڳے جیڑھا میں پڑھدا ٻیٹھا ہم، 14 اگست کوں، اللہ معاف فرماوے، اللہ معاف فرماوے جناب لا، اللہ اللہ، ہک چھوکری بھڄدی آندی ہے، بھڄدی آندی ہے، پچھوں سکھ آندے پن، کراڑ آندے پن، اوندی عزت لٹݨ واسطے۔ اللہ اللہ، بھرا دے قدمیں ڈھہے پئے کہ ایہو چھرا میکوں مار سٹ، پر میں کافریں کولوں میری عزت برباد نہ تھیوے۔ ہݨ تاں مسلمان عزت کھا لٹیندے، مسلمان۔ کلی عورت شالا کتھوں نظر نہ پوے، اللہ معاف فرماوے۔ مسلمان عوام ہووے بھاویں پولیس ہے، ایویں پمدن جیویں کوئی کتا پمدے کر۔ دعا کرو اللہ ہدایت ݙیوے، ایویں نہ بھلا مردا۔ ہوں بھرا نے بھیݨ کوں ذبح کر چھوڑے، ٻئی مئی پچھوں بھڄے، وے کاکا، میکوں ذبح کر چا، میری عزت برباد نہ تھیوے۔ اے انہاں کولوں پچھو مارکا جنہیں پاکستان واسطے قربانیاں ݙتن۔ اڄ 14 اگست کوں تساں ارباں روپے، کروڑاں روپے خرچ کیتے وے، اللہ اللہ۔ عورتاں ننگیاں، سروں ننگیاں، تھوڑے تھوڑے میں لباس باڈیاں کسیاں ہویاں۔ اللہ اللہ، اسلام آباد دی ڳلی اچ ݙیکھو، آ سڑکیں تے ساری رات رلدے رہ ڳن۔ اور جناب ریکارڈ، ڈھول وغیرہ ہر شے، اے پاکستان دی آزادگی منیندی پئی ہے۔ او محمد کریم دا طریقہ ہے، نبی جیلے مکہ فتح تھئے، محمد ساری رات سجدے اچ پئے کے اللہ کوں راضی کر۔ اللہ اللہ، اللہ دا نبی چاچے دے نال آن ٻیٹھے۔ وے چاچا، تیݙے وݙے احسان ہن، وݙیاں قربانیاں ہن، میں محمد تاں مونجھا تھی ڳیاں۔ اللہ اللہ، نبی سئیں فرمائے، چاچا مہربانی کر کلمہ پڑھ چا، زور دا نوھی پڑھدا تاں ایویں کر میݙے کن اچ پڑھ چا۔ اللہ اللہ، اللہ اللہ۔ ولقد علمت بأن دین محمد۔ اے ابو طالب دے الفاظ نہ کھولا، سبحان اللہ۔ نبی ہݨ کھڑے تھئے، آپ دعوت پیش کیتی کھڑے، جو ہݨ چاچا کیا ٻولیندے؟ پہلا جملہ جیڑھا چاچے ٻولے، ولقد علمت بأن دین محمد خیر ادیان البریۃ دینا۔ ابو طالب آکھݨ لڳا، وے بھتیجا، میکوں اللہ پاک دی قسم ہے، تیݙے دین نالوں ٻیا کوئی دین چنڳا کائنی۔ ساریاں دیناں کولوں، کافراں کولوں، یہودیاں کولوں، نصرانیاں کولوں تیݙا دین سارے توں اچا دین ہے، شالا قیامت توڑیں غلبے ہوونی۔ نبی سئیں فرمائے، معلوم تھیندے ڳل بݨدی ہے۔ نبی سئیں دا ایویں ہاں کھل ڳئے، نبی سئیں دا سینہ کھل ڳئے۔ اللہ دے پاک پیغمبر دے جیڑھے مونجھ دے آثار ہن، ایویں ہولے ہولے مکدے ویندن۔ نبی خوش تھی ڳئے، چلو یار، پہلا جملہ تاں چنڳا پیا ٻولیندے۔ اللہ اللہ، ول اڳوں آہدے، ول نبی سئیں چپ کھڑن، ݙیکھاں اڳوں کیا آہدے۔ آہدے، لولا ملامۃ لاعب وہزار مسبۃ۔ لولا ملامۃ لاعب وہزار مسبۃ لوجدت فیہ سمحا مبینا۔ او میکوں مکے دیاں چھوکریاں، مکے دیاں عورتاں تے مکے دے ٻال، جیکر ہنیں دی ملامتاں دا میکوں خوف نہ ہوندا، میں کلمہ ضرور چا پڑھاں ہا۔ اللہ اللہ، جے میں کلمہ پڑھ ݙتا، پچھوں ٻالیاں وی تاڑیاں مریسن، چھوٹے چھوٹے ٻال وی تاڑیاں مریسن، جو چھیکڑی محمد دے خدا توں ݙر ڳیا، محمد دے دین توں ݙر تے کلمہ چا پڑھیا سے۔ اللہ اللہ، اس واسطے چاچا آہدے، او بھتیجا، تیݙا دعوت ݙیوݨ تاں مبارک ہے، پر میں کلمہ نہیں پڑھ سڳدا۔ اللہ اللہ، میکوں دنیا دی عار پسند ہے۔ اللہ اللہ، میں ہیکوں پسند کر سڳدا ہاں، پر میکوں جناب لا جہنم وچ ونڄݨ تے میں ونڄ سڳدا ہاں، پر اے دنیا دی عار میں چاچے کوں برداشت نہیں تھی سڳدی۔ اللہ، نبی ݙاڈھی کوشش کیتی مارکا۔ مسلم شریف دی روایت ہے، نبی سئیں نال ونڄ ٻیٹھن، فرمایا، اچھا چاچا، چلو تیکوں عار پمدی پئی ہے، لوک کیا آکھیسن جو چھیکڑی ݙر ڳیا۔ اچھا ایویں تاں کر چا چاچا، ایویں تاں کر چا، یہ ٹھوڈ تاں چول چا۔ حرہ کثافت ہے، مسلم روایت ہے، یہ ٹھوڈ تاں چول چا کلمے واسطے چاچا، پڑھ نہ سݨے وی، میں محمد کوں ٹھوڈ تاں چلیندے ݙکھا چا کلمے واسطے، ایویں ٹھوڈ چول چا۔ أحاج لك عند الله يوم القيامة۔ مسلم دی حدیث ہے۔ چاچا کلمہ نہ پڑھ، متاں کوئی سݨ گھنے، متاں سݨ گھنے تے تیکوں عار پئی امدی ہے۔ جو پچھوں لوگ تاڑیاں مریسن، ہائے ہائے کریسن، جو چھیکڑی ݙر ڳیا محمد خدا کولوں۔ چلو تیکوں جناب والا اگر آر پئی امدی ہے، ایویں کر چا، اپݨے تھوݙیں کوں چول چا۔ او ہا، جو لک عند اللہ یوم القیامۃ۔ او میاں جے رب نال قیامت والی ݙیہاڑ میں محمد کوں جھیڑے کرݨے پئے ڳئے، میں جھیڑے لا چھوڑیساں تیݙی طرفوں۔ میں خدا دے جھڳڑا گھت ݙیساں، میں آکھساں اللہ، میں انہاں سوہݨیاں اکھاں نال ݙٹھا، میݙا چاچا تھوݙ چلیندا پیا۔ تیݙے کلمے دی خاطر تھوݙ چلدے میں محمد ݙٹھے ہن۔ اس واسطے فرمایا، میکوں جھیڑے کرݨے پئے، اے ستمگر کیا ستانا ایک دن دلگیر کا، خود جو مر جائے اسے پھر کیا نشانہ تیر کا۔ اللہ سئیاں، میں محمد اپݨی اکھیں نال ݙٹھم، اے تھوݙ چلیندا پیا کلمے واسطے، میکوں جھیڑے کرݨے پئے، میں جھیڑے کر چھوڑیساں، پر چاچا تیکوں ضرور جنت اچ گھن ویساں۔ میں وعدہ پیا کراں، تھوݙ توں چا چول، ہک واری میکوں ݙیکھݨ تاں ݙے، اتنے توڑی جنت اچ میں محمد کائنا ویساں، جتنی تیکوں نال نہ گھن ویساں۔ لیکن قسمت دی بات ہے، چاچا صاف انکار چا کریندے، تھوݙ وی نہیں چلیندا۔ نبی دے اکھاں وچوں ہنجو پیدا تھی ڳئے، نبی رووݨ ٻہہ ڳئے۔ اللہ میں تاں ݙاڈھیاں کوششاں کیتن۔ آخر کار نبی مایوس تھی کے، پریشان تھی کے، نبی ایویں اٹھݨ لڳے۔ اللہ اللہ، حالی توڑی گھر نہیں پہنچا تو اتوں اللہ سئیں فرما ݙتے، انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء وہو اعلم بالمہتدین۔ او میݙا سوہݨا، مونجھا نہ تھی، ہدایت میݙے ہتھ تے، تیݙے ہتھ تے کائنی۔ تیݙا کم پچا ݙیوݨا ہے، تیݙا کم سنیہا ݙیوݨا ہے، پیغام ݙیوݨا ہے، توں میݙے پیغام ݙتی رکھ، میݙے سنیہے ݙتی کر۔ اللہ اللہ، مولوی وی سنیہا ودا ݙیندے، آکھو قرآن والا ہوکا ودا ݙیندے، لوکاں کوں اعلان ودا کریندے، جیڑھا پیغمبر نے دین ݙتا، پیغمبر نے ہوکا ݙتا، پیغمبر نے قرآن ݙتا، اڄ مولوی ایہو قرآن ودا پڑھدے، کہیں دی مرضی راضی تھیوے، بھاویں ناراض تھیوے، ساݙا کم ہے قرآن سݨاوݨ، کوئی منے یا نہ منے، اے دوواں جہاناں ماریا ویسی، جیڑھا حد قرآن دی بھنے۔ اللہ اللہ سوہݨا، توں سنیہڑے ݙتی رکھ، میݙے پیغام ݙتی رکھ۔ اڳاں ہدایت ݙیواں تاں میݙی مرضی ہے، نہ ݙیواں میݙی مرضی ہے۔ ݙیوݨ چاہواں تاں کالے بلال کوں ݙیواں۔ او ݙیکھ، 14، 14 مݨ دے پتھر بلال دے وجود تے رکھی کھڑن۔ ڳاں دے چمڑے وچ سی تے جوان کوں بند کر کے دھپ تے سٹی کھڑن۔ ول پتر و بلال، حال سݨا۔ بلال آہدے، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ حالانکہ تیݙی آل وچوں کائنی، ہے وی ٻاہر دا بندہ، شکل دا وی کالا ہے، تھوݙ موچن رشتہ ݙیوݨ کیتے کوئی تیار کائنی۔ شکل دا وی کالا ہے، دور دے رہݨ والا ہے، وکدا ہے، غلام ہے، دنیا کٹیندی ودی ہے، 14، 14 مݨ دے پتھر بلال دے وجود رکھی ودی ہے۔ آہدن کلمہ چھوڑ ݙے، کلمہ چھوڑ ݙے، نبی دی غلامی چھوڑ ݙے، عرب دی کنواری لڑکی نال شادی کر ݙیسوں، سردار تیکوں بݨا ݙیسوں۔ لیکن بلال آہدے کوئی نہ، کوئی نہ، نہ میکوں شادی دی ضرورت ہے، نہ سرداری دی ضرورت ہے، میں محمد عربی دا غلام بݨ چکاں۔ اللہ اللہ، میکوں سوہݨے محمد دی لوڑ ہے۔ اللہ اللہ، دنیا کوں کہیں شے دی لوڑ پوندی ہے، مگر میکوں محمد دے وجود دی لوڑ ہے۔ کوئی ہمیں ملے یا نہ ملے، بس مصطفیٰ ہی ملے، وہ چیز ملے کہ جس کے ملنے سے خدا ہی ملے۔ سیٹ پھریندے، کون پھریندے مارکا؟ ٻولو ٻول، زور دا گھن چا اللہ دا ناں۔ اے نا، دل دی تصدیق نال آکھن اللہ۔ تصدیق، کون پھریندے مارکا؟ تقدیر۔ ہاں، اتنا اللہ معاف فرماوے، لوگ پتہ نہیں کیا وجہ۔ لوگ چاہندے ودن، دکھیاں دی ٻیڑی کھاوے الارا، مولا علی سانوں تیرا سہارا۔ اللہ فرمیندے، یوم لا یغنی مولی عن مولی شیئا۔ اے پڑھدا میں قرآن ٻیٹھاں، آکھو نا سبحان اللہ۔ اچی جھکی ڳالھ آ ونڄے تاں برداشت کراہے مارکا، ڳالھ قرآن دی، آکھو نا سبحان اللہ۔ پڑھدا ٻیٹھاں نا قرآن مارکا، بے شک حافظاں کولوں پچھو۔ یوم لا یغنی مولی عن مولی۔